اليوم في الصباح ملي فقت بقيت كنقول شنو غادي ندير اليوم، شنو نقدر ندير باش تكون لا جورني ديالي افيكاس. وانا نتفكر واحد لو ليفر اللي كنت قريته ديرنييرمون، ماشي بزاف، يا كيلكو موا. ان ليفر كي مافي فريمون ماركي، اللي تعلمت منه بزاف ديال الحوايج، واللي كيبان ليا سا سري فريمون انتريسون دو بارطاجي افيك تو الموند. هاد لو ليفر سميتو ميراكل مورنينغ ديال آل إلرود. من بعد انا غادي نصحت لكم اون فوتو ديالو. المهم هاد لو ليفر علاش كيهضر اسونسيالمون؟ L'idée dialogue, c'est que les journées efficaces engendrent des journées productives. Faut le livre qui dit comment tu peux démarrer la journée dialogue en fonction d'avoir une journée vraiment très efficace et très productive. Le livre, voilà, c'est un petit livre, fichi 200 et quelques pages, très facile à lire, vraiment très agréable. Je pense en quelques jours. واخا شويه في الاول حمقني ولكن parce que هاد le livre il te démontre 5 astuces pour bien démarrer la journée ديالك. سماهم في le livre les 5 life savers. هاد les life savers normalement كنديروهم de préférence très tôt le matin. L'idée ديال هاد الكتاب c'est que tu démarres la journée ديالك un peu tôt, ماشي un peu tôt le matin, c'est-à-dire كتحاول تنقص 1 heure على l'heure habituelle اللي كتفيق فيها d'habitude. الا كنتي كتفيق مع 8 heures c'est-à-dire من الاحسن تفيق على 7 heures. اللي كيفيق مع 7 heures يفيق مع 6 heures باش يقدر يدير هذا l'exercice ديال les 5 life savers. Un peu difficile de se réveiller tôt في هاد la période, surtout que je suis sûre كلشي كيفيق كينعس معطل بالليل, du coup décalage énorme في l'heure ديال le réveil في الصباح. mais bon, ça demande un peu de courage pour moi et pour tout le monde. Mais bon, واخا كنفيق شي شويه معطله, j'essaie quand même de le faire comme ça vraiment كيعاونني physiquement et mentalement. Alors غادي نبداو نهضروا دابا على les 5 savers. Le premier S ديال savers, ça correspond au silence, silence, سكوت, السهات. يعني غادي تجلس مع راسك بوحديتك. هادشي علاش من الافضل ديرو في الصباح بكري كيكون كلشي ناعس, تجلس بوحديتك تسمع غير الصوت ديال راسك, وحتى حاول اي صوت كيحاول يدخل لك للدماغ ديالك فريمون تحيدو, tu l'élimines باش ما تسمع حتى شي حاجه فريمون, حتى تدخل في واحد ليطا دو بي, واحد ليطا ديال السلام مع النفس ديالك. وحاول تفكر في صفه لا جورني غادي دير كل شيء باش تقدر تستقبلهم عندك حاجه فريمون حتى شي حاجه. خوي الدماغ ديالك, خويه باش تحاول تخوي شويه ديال ليسباس في الدماغ ديالك باش من بعد تستقبل داكشي اللي بوزيتيف, باش من بعد تقدر تستقبل الافكار الايجابيه والمعتقدات الايجابيه اللي ان شاء الله فوق. بيان سور لا ميديتاسيون ما كتانوليش لا بريير, باسكو لا prière plutôt هي la priorité. دونك تقدروا ديروها حتى تساليو لا بريير ديالكم ديال الفجر, ومن بعد عاد ديروا هاد لا سيونس دو ميديتاسيون ولا دو سيلونس. لا دوزيام لتر ديال savers c'est la lettre A. A c'est pour affirmation. Affirmation c'est-à-dire تكرار, بقاو تكرروا في هكذا oralement, je vais y arriver, je vais réussir, je vais rester en bonne santé, je serai encore une meilleure personne, je mérite tout ce qui m'arrive de bien. عاودوها مع راسكم, je suis fort, je suis intelligent, je suis smart, vraiment répétez les choses positives que vous souhaitez ou ce que vous êtes. هاد لا ميثود كيستعملوها بزاف ديال, كانوا كيستعملوها بزاف ديال الناس اللي فريمون ناجحين ولي دي زيكون في لو دومين ديالهم. باغ اكزومبل ناخذوا ليكزامبل ديال محمد علي كلاي, كان دائما كيقول راسو جو سوي لو بلو غران, جو سوي لو بلو غران ملي كان باقي صغير, و il a fini par devenir le plus grand. Troisième lettre, c'est la lettre V, la visualisation. C'est-à-dire بقى تشوف, غمض, دير un exercice, تجلس في un endroit calme, tu vas prendre quelques secondes ou une minute de respiration profonde. حاول تركز, غتغمض عينيك, غتبقى تخيل راسك داكشي كاع اللي كتمناه, غتغمض عينيك وغتبقى تشوف راسك في داكشي اللي نتايا كتمناه. باغ اكزومبل بغيت نكون انا الماجور ديال لا بروموسيون ديالي, غتغمض عينيك وغادي تخيل راسك انت اللي كدير سبيتش النهار ديال التخرج ديالك. بغيتي تولي ان ميدسان جو نسي با تري كونو تري سكسسفول, غتخيل راسك خدام في لا ميور كلينيك ولا ميور اوبيتال في لوس انجلوس ولا في المغرب ولا جو نسي با كوا. تخيل راسك غادي كتسرى في لي كولوار ديال لا كلينيك وكتهضر وكتشوف لي باسيون ديالك. بغيتي كتمنى تكون ان مينيستر, تخيل راسك جالس في لو بيرو ديالك, في لو بيرو تخيل راسك جالس ديجا في البيرو ديال المينيستير,
وجالس وكدير الخدمة ديالك و tu as déjà ton planning et tes responsabilités, ce que tu vas faire. Vraiment, essayer de voir. خدموا vraiment la visualisation. كاينة واحد لا méthode أخرى حتى هي في la visualisation اللي كتقول لك حاول دير ان تابلو دو فيزواليزاسيون في لا شامبر ديالك ولا في البيرو ديالك ولا في البلاصه فين اللي كتجلس فيها دائما وحط فيها دي فوتو ديال داكشي اللي فريمون بغيتي. جو نو سي با tu espères avoir une très belle maison avec je sais pas un beau jardin, une belle piscine. خد une photo من شي ماغازين ولا من شي كتاب قطعها وعلقها في هذاك في لو تابلو دو فيزواليزاسيون بقى دائما تشوفها تركز عليها وتقول وي ان شاء الله je vais y arriver, je vais avoir cette maison. ou là, une belle voiture, Porsche, Lamborghini, شي حاجة دير la photo ديالها قدامك. Et à chaque fois, غتبقى تشوفيها. Quatrième lettre, c'est la lettre E, c'est exercice, l'exercice physique. كلشي كيعرف l'importance ديال le sport على la santé ديالنا وعلى même على la santé mentale. دائما كنتفكر run for your life, c'est-à-dire جري على vraiment حياتك pour vraiment sauver ta vie. Pour sauver nos vies, il faut vraiment qu'on court, il faut vraiment qu'on bouge. Bien sûr, à de la période, on ne peut pas courir, on ne peut pas sortir, mais on peut toujours prendre 10 minutes même. On fait des petits étirements, des petits exercices سهلين غير في بلاصتنا, youtube.com, sport at home, et vous aurez des tonnes et des millions de vidéos, des exercices que vous pouvez faire à la maison sans aucun matériel. Cinquième lettre, c'est la lettre R. R stands for reading. La lecture, lire. Alors, on dit qu'on devient les livres qu'on lit. Et moi, je choisis de devenir un pouvoir illimité. Donc, je choisis de lire. Oui, la lecture. لأن الحياة كلها c'est un processus. الحياة ما كتساليش ملي كنساليو les études ديالنا ولا كناخدو diplôme ديالنا bac plus 4, bac plus 5, bac plus 12. باسكو على ليكول عمرهم ما علمونا كيفاش نكونوا باسكو ليكول عمرهم ما علمونا كيفاش نكونوا دي زيكون, كيفاش نكونوا دي زيدول, كيفاش نكونوا دي بيرسون كي انسبير لي زوتر, كيفاش نكونوا دي بيزنسمان, كيفاش نكونوا دي فريمون دي مارك انترناسيونال. الا عندك لا شانس وقريتي في فريمون اون تري بون ايكول غادي يعلموك هاو تو فايند ا جوب, كيفاش تقدر تلقى ان ترافاي شي كيلكان. عمرهم ما غادي يعطيوك يعلموك بلوتو تكون ان ليدر. عمرهم ما غادي يعطيوك دي زاتو اللي عند الناس اللي ناجحين في حياتهم واللي حنايا كاملين اللي 80% ولا 90% ديال لا بوبولاسيون مونديال خدامه عند هذوك لي 5% اللي عندهم هاد لي زاتو كاملين. كوي خصنا نقراو باش نخرجوا من لا زون دو ميديوكريتي ديالنا ونمشيو لا زون ديال الناس لي 5% الاخرين. La dernière lettre ديال savers c'est S, c'est un deuxième S. Alors c'est scribing, c'est-à-dire écrire. في الصباح نورمالمون ملي كنفيقوا بحال هكذا كيكون عندنا لي زيدي فريش, مازال راسنا ما عمرش بزاف بلي زاكتيفيتي ديال النهار. دي فوا كيطيحوا علينا فريمون دي زيدي تري انتريسونت اي دي زيدي فريمون تري امبورطونت. حاولوا تكتبوهم باش ما تنساوهمش. دي فوا tu te trouves un nouvel objectif, كتقول وي جو بونس كو جو في فير سا. ما كيجي نص ديال النهار حتى كتكون نسيتي هذيك ليدي. ملي كتكتبها sur un papier ولا sur un journal ديالك après ما كتنساش و ça te permet من بعد ترجع لي زوبجيكتيف ديالك تشوف راسك شنو درتي باش توصل ليهم, شنو ما درتيش, باش تقدر تعطي راسك une deuxième chance باش تعاود تقاد لي بلانينغ ديالك. فوالا هادو هما لي سيفرز. جو فولي جوست كوريجي اون بتيت ايرور اللي درت في الاول. كنت قلت لكم كاين 5 سيفرز ولكن كاينين 6. Il y a 6 lettres في le mot savers اللي هما silence, affirmation, visualisation, exercice physique, la lecture et l'écriture, c'est-à-dire le fait de tenir un journal. هادشي كامل كيقدر ياخذ لك 1 heure le matin, 1 heure maximum, c'est-à-dire le silence tu as 5 minutes maximum, l'affirmation tu as 5 minutes, la visualisation encore 5 minutes, l'exercice physique maximum 20 minutes, la lecture maximum 20 minutes et puis l'écriture 5 minutes, donc en total 60 minutes. Voilà, c'était vraiment une technique pour bien démarrer la journée et pour profiter de journées productives واخا à la maison, ولكن نقدروا نديروا شحال من حاجه تكون bénéfique لينا. J'espère ما نكونش طولت عليكم بزاف ويكون le contenu vraiment كان utile ليكم كاملين. Si vous avez du mal avec une technique ou là avec une activité من les 5-6 activités, n'hésitez pas à تشوفوا sur internet, tapez je ne sais pas, tapez la visualisation غادي يخرج لكم فريمون اولا sur YouTube. Pardon.
ولا sur YouTube il y a plein de vidéos اللي كيشرحوا chaque étape من هادشي كامل. يقدروا يوريكم كيفاش ديروا لا méditation, كيفاش ديروا la visualisation, كيفاش comment tenir un journal. Vraiment كاين des explications pour tout. Sincèrement, essayez vraiment de تجربوا هاد la méthode, elle est vraiment bénéfique. وردوا عليا.